انعام ݙیو تاں میں ونڄاں۔ انعام؟ ہاں۔ انعام سائے۔ ڈھیر سارا انعام ݙے۔ ڳالھ سݨ، بادشاہ میکوں آکھے، ایکوں او انعام ݙے، گھر ٻہہ تے کھا۔ ساری زندگی کہیں دے در تے نہ ونڄاں۔ بالکل۔ بالکل۔ ہک اے نیلا وچھیر ٻیٹھی ہے کھول کے۔ اچھا۔ ٻیا آکھے ایہدا نک گھن کپ۔ کیوں مرے شالا؟ نہ نک ہوسے تے نہ کہیں دے در تے ویسی، اندر ٻہہ تے۔ نیت دی مار۔ چوبدار، کہ دائی راضی تھی ڳئی ہے؟ جی ہاں جناب، خوش تھی ڳئی۔ ونڄ کے پہرا لا ݙے خوب۔ چونڈی مرچاں دی لڳی ہے۔ کوئی نکما آوارہ بندہ نہ آوے اتھاں، میں آرام کریندا پیاں۔ ہاں، ونڄو، ونڄو، سمو، سمو۔ سائیں، شہزادہ روشن ضمیر جوان تھی تے آوے تے کیا حال آکھے؟ ذرا توجہ، شہزادے روشن ضمیر دے روپ دے وچ جناب حاجی خضر حسین۔ تاڑی مار کے دی کرو یار۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ڳالھ سݨ ڈھنگریا، میں رہ ڳیا بھورے اچ، میکوں اتھاں گرمی تھئی ہے، پت نکل پئی ہے ݙاڈھی۔ میں بھڄ آیا اتھوں چوری، میکوں بابے دا سلام کروا، مونجھ تھئی ہے ݙاڈھی۔ پت ݙاڈھی ہے؟ ݙاڈھی ہے۔ او چاچے کولوں ڈبہ پاؤڈر دا گھن۔ کائنا ݙیسی، میکوں پتہ ہے نا، مہنگائی تھئی کھڑی ہے۔ ہݨ توں ٻاہروں آ ڳئیں؟ ٻاہروں آیا تاں میکوں بابے کیتے مونجھ تھئی ہے ݙاڈھی۔ پیو کیتے؟ جی ہاں۔ پیو کوں ݙٹھا ہویا ہی؟ کائنا، میں چھوٹا جیہا ہم تاں بھورے داخل تھیا۔ ݙٹھا میں کائنی پیو تیݙے کوں۔ ول کیویں ڄلسوں؟ میں بس میݙے ہم تتے ٹھڈے ویلے سبزی پچھیندا رہ ڳیا، پتہ کائنی تیݙا پیو کیڑھا۔ ڄل تاں سہی، رستہ تاں ݙکھا۔ ہاں، رستہ ہے، ہاں۔ کو، کو۔ قبر گستان ہی، ݙریں نہ پیا۔ توں نال ہی واہ، ݙر لڳے۔ میں آپ مردہ دے۔ مکان تیݙے پیو دا ہے۔ واہ واہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ اے تاں ݙاڈھا چنڳا ہے۔ جی ہاں۔ جا مکان ایہو ہی پیو تیݙے دا۔ ایہو ہے؟ اتھاں کائنی ٻہندا۔ کتھاں ٻہندے؟ او تاں لیٹرین ہے۔ آ اتھاں ہی پاݨی شاݨی وہاوݨ کیتے ٻاہر اندر۔ کائنا۔ ہاں۔ او بادشاہ ہے۔ اُݙے کائنی ویندا؟ محل اچ ہوسی۔ کل تاں اتھاں وی کھڑا۔ ڄل ڄل۔ یار ٻئی طرح کروں۔ ہاں۔ ٻاہروں پھنڈر بݨی پئی ہے، متاں اُݙے ہی ودا ہووے۔ ڳالھ سݨ، بادشاہ اندروں آندے، توں کونڈا کھڑکا۔ اچھا۔ ہاں۔ آ کھڑکوں، کھڑکوں۔ سائیں، میں۔ نہیں، کیا کم ہے؟ سائیں، تہاݙا پتر ہے۔ میرا پتر؟ اوئے، میرا پتر تو بھورے وچ ہے۔ اوئے چٻلا، اوندے 11 سال گزرے، ہک سال بقایا بچے۔ وہ اڳاں سے کیوں آیا؟ نہیں کھڑدا۔ آہدے پت نکلدی ہے، تے رات تے نیندر آوے نا، ول ٻڈھڑے سارے کٹھے تھی۔ کیا آہدے؟ آہدن ٻاہر نکل۔ سلامت آہدے؟ ونڄ باادب گھن آ اونکوں۔ سلامت گھن آ۔ اوئے۔ ہاں۔ پیو کوں ݙٹھا ہویا ہی؟ کائنا، میں تاں آکھیا۔ او آہدے سلامت اونکوں گھن آ۔ ڄل ولا۔ او ڳالھ اے، او ہے میݙا وقت دا بادشاہ۔ میں اوندے سامݨے کھڑ تے ڳالھ نہیں کر سڳدا، کیوں جو میں نوکر ہاں۔ اے میں انگل دا اشارہ کریساں، جیڑھی جاہ تے ونڄ تے تیݙی انگل، یا انگل میݙی رک ونڄے، ایویں آکھیں ایہو تیݙا پیو ہے۔ انگل میݙی میں اپݨی پچھوں تے نہ کراں، اتھاں ہی کھڑا ہی رکھاں۔ اے ݙیکھیں نا، اے انگل ویندی پئی ہے۔ ولا تیݙے اتے دی میݙا ہتھ جو ہے، میں اپݨا ہتھ واپس نہ کراں، اتھاں ہی کھڑا ہی رکھاں۔ چلو، ایہو تیݙا پیو ہے، ونڄ۔ ہاں۔ لسا ہے ول، میں اوندی روٹی گھٹ کیتی ہے۔ ہاں، ایہو، ایہو۔ ڳالھ سݨ ماما، میکوں پتہ کائنی ہالی کئی شے دا وی۔ میݙے نال تکڑا تھیویں، میں سلام کریندا پیاں۔ پہلے ٹھالی منگیسے۔ اچھا۔ او آہدے سئیں، سالی ملی ونڄے۔ سالی اونکوں ݙے سستا دان، میں غریب دے چکر۔ توں نہیں، باغ دے وچ ونڄ ٻہہ۔ پرے کرس یار۔ سائیں، توجہ، شہزادہ روشن ضمیر جوان تھی ڳیا تے پیو دے سلام تے آ ڳیا۔ پیو کوں سلام ݙیوے، پیو ولدا کیا آکھے۔ توجہ سماعت فرمیسو۔ سلام غلام دا ہووی بابا، سلام غلام دا ہووی بابا، رہی جڳ تے روشن نام اے۔ تاج تے تخت سلامت ہووی تے سلام ݙیندا وی غلام اے۔ تھورے دے وچ رہ ڳیوں میں، گزرے 11 سال تمام اے۔ واصل ݙیو چا اجازت میکوں، ونڄ ماء دا کراں میں سلام اے۔ لکھ لکھ حمدوں مالک دے، او مالک دے، ہس وسدیاں نال وسایا۔ سچی تھئی اے فال جوسی دی، جوسی اصل اصیل دا ڄایا۔ پڑھ بسم اللہ تھیواں صدقے، ٻچڑا وچ دربار دے آیا۔ واصل پل پل منگاں میں دعا، ݙیویں ٻچڑے ہر کوں خدایا۔ چودھار پتر جوان تھی کے آئے، پتر جوانی کوں ݙیکھ کے دل کوں خوشی محسوس تھئی ہے۔ ݙساواں تیکوں۔ دل وزیرا ایویں آدھی، او ایویں آدھی، چا روشن کوں پرنیجے۔ بھیڄ کے کانڈھے خوشیاں والے، ساری رعیت چا وی ڳنڈھیجے۔